ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ئامېرىكا ھۆكۈمەت جاۋابكارلىق ئىشخانىسىنىڭ «كىشىلىك ھوقۇق ئورگانلار ئامېرىكىدىكى دۆلەت ھالقىغان زۇلۇمنى ھەل قىلىشقا موھتاج» ناملىق دوكلاتىنى قارشى ئالىدىغانلىقىنى ۋە بۇنىڭ ئۇيغۇرلار ئۈچۈن تېزدىن ئىجرا قىلىنىشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى. بۇ دوكلات دۆلەت ھالقىغان باستۇرۇشنىڭ دۆلەت بىخەتەرلىكىگە ئېلىپ كېلىدىغان ئېغىر تەھدىتى ۋە چەت ئەل ھۆكۈمەتلەرنىڭ قىلمىشلىرى ئۈچۈن جاۋابكارلىقنى سۈرۈشتۈرۈشنىڭ زۆرۈرلۈكىنى تەكىتلىگەن. مەلۇم بولغىنىدەك، خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى تەھدىت سېلىش، توردا نازارەت قىلىش، خاككېرلىق ئۇرۇنۇشى ۋە ئاممىۋى تاراتقۇلاردا ئۆچمەنلىك سۆزلىرىنى تارقىتىش قاتارلىق تۈرلۈك ۋاسىتىلەر ئارقىلىق دىئاسپورادىكى ئۇيغۇرلارغا بېسىم قىلىشقا ئۇرۇنۇپ كەلمەكتە. بۇنىڭدىن باشقا، ۋەتەندىكى ئائىلە ئەزالىرى ۋە ئۇرۇق-تۇغقانلىرىنى تۇتقۇن قىلىش ئارقىلىق ئۇلارنى زۇلۇمغا سۈكۈت قىلىشقا مەجبۇرلىماقتا. ئۇيغۇر ھەرىكىتى بۇ ھەقتە ئېلان قىلغان باياناتىدا، ھۆكۈمەت جاۋابكارلىق ئىشخانىسى ئېلان قىلغان دوكلاتقا رەھمەت ئېيتتى. باياناتتا مۇنداق دېيىلدى: ئامېرىكىنىڭ دۆلەت ھالقىغان بېسىمغا قارشى دەرھال تەدبىر قوللىنىشى ئىنتايىن مۇھىم. ئامېرىكىنى ئاساس قىلغان ئۆكتىچىلەرنىڭ چەت ئەل ھۆكۈمەتلىرىنىڭ پاراكەندىچىلىكىگە ۋە زىيانكەشلىككە ئۇچرىشىغا يول قويغىلى بولمايدۇ. بۇ ئورگاننىڭ دوكلات فېدېراتسىيە ئورگانلىرى ۋە پارلامېنتنىڭ بۇ ئېغىر تەھدىتكە تاقابىل تۇرۇش ئۈچۈن مۇھىم يول خەرىتىسى بىلەن تەمىنلەيدۇ. خىتاي كوممۇنىست رېجىمىنىڭ شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغانلىقىنىڭ 74 يىللىقى مۇناسىۋىتى بىلەن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ھەر خىل نامايىش ۋە پائالىيەتلەر كۈچەيگەن بىر پەيتتە، ئەرەب دۇنياسىدىكى ئاخبارات ۋاسىتىلىرىدىمۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى قايتا كۈن تەرتىپكە كەلدى. ئىگىلىنىشىچە، ئەرەب دۇنياسىدىكى ئەڭ داڭلىق قاناللاردىن بىرى بولغان ئەل جەزىرە قانىلىدا، شۇنداقلا رافىدەين ۋە ۋەتەن قاناللىرى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىۋاتقان جىنايەتلەرنى تونۇشتۇرۇش مەقسەت قىلىنغان «ئىرقىي قىرغىنچىلىقنى تونۇشتۇرىمەن» تېمىسىدا ئىستانبۇلدا ئۆتكۈزۈلگەن سۈرەت كۆرگەزمىسى، لېكسىيە ۋە مەدەنىيەت پائالىيەتلىرىنى كۆرۈرمەنلەرگە نەق مەيداندىن تارقاتتى. خىتاينىڭ ئەڭ چوڭ ئېلېكترونلۇق سودا شىركىتى ئەلىبابانىڭ ياۋروپادىكى باش شتابى جاسۇسلۇق گۇمانى بىلەن تەكشۈرۈلدى. بېلگىيە دۆلەت بىخەتەرلىك ئىدارىسىنىڭ بىلدۈرۈشىچە، ئۇلار لېجى شەھىرىدىكى يۈك مەركىزىنىڭ ئەشيا ئوبوروت بۆلۈمىدە ئەلىبابا قاتارلىق خىتاي شىركەتلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىكىگە ئالاقىدار جاسۇسلۇق ۋە سىڭىپ كىرىش ھەرىكەتلىرىنى تەكشۈرۈۋېتىپتۇ. تەكشۈرۈش جەريانىدا ئەلىبابانىڭ بېلگىيە بىخەتەرلىك قانۇنىغا خىلاپلىق قىلىپ، ئاخبارات ئۇچۇرلىرىنى خىتايغا سېتىۋاتقانلىقى توغرىسىدا ئۇچۇرغا ئېرىشكەنلىكى كۆرسىتىلدى. دۇنيا بانكىسى خىتاينىڭ كېلەر يىللىق ئېشىش مۆلچەرىنى تۆۋەنلىتىپ، 1960-يىلدىن بۇيانقى ئەڭ تۆۋەن سەۋىيەگە چۈشۈپ قالىدىغانلىقىنى ئاگاھلاندۇردى. دۇنيا بانكىسى ئېلان قىلىنغان 10-ئايلىق دوكلاتىدا خىتاينىڭ 2024-يىلدىكى مۆلچەرىنى ئىلگىرىكى 4.8%تىن 4.4%كە تۆۋەنلەتكەن. بۇ ئورگان بۇنىڭغا ئۇزۇن مۇددەتلىك قۇرۇلما ئامىلى، دۇنيادىكى ئىككىنچى چوڭ ئىقتىسادىي گەۋدىدىكى قەرز سەۋىيەسىنىڭ يۇقىرى بولۇشى ۋە ئۆي مۈلۈك كەسپىدىكى ئاجىزلىقنى سەۋەب قىلىپ كۆرسەتكەن. شىمالىي ئافرىقىدىكى مۇھىم دۆلەتلەرنىڭ بىرى بولغان تۇنىس خىتايلارنىڭ بۇ دۆلەتكە كىرىشى ۋە چىقىشىغا قولايلىق يارىتىش ئۈچۈن ۋىزىسىز كىرىش-چىقىش سىياسىتىنى يولغا قويدى. خىتاينىڭ تۇنىستا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى 10-ئاينىڭ 7-كۈنىدىكى باياناتىدا، تۇنىس ھۆكۈمىتىنىڭ بۇ دۆلەتكە كەلگەن خىتايلار ئۈچۈن ۋىزىسىز كىرىش-چىقىش سىياسىتىنى يولغا قويۇشنى قارار قىلغانلىقىنى ئېلان قىلدى. خاماسنىڭ قوراللىق قانىتى ئىززىدىن ئەل قاسىم برىگادىسى 7-ئۆكتەبىر قامال قىلىنغان غەززە رايونىدىن ئىسرائىلىيەگە قارشى قوزغىغان ھۇجۇمىدىن كېيىن، ئىسرائىلىيەمۇ غەززىنى بومباردىمان قىلىشقا باشلىدى. تۈركىيە ۋە بىر قىسىم دۆلەتلەر ھەر ئىككى تەرەپنى ئۆزىنى تۇتۇۋېلىشقا چاقىردى. غەرب دۆلەتلىرى بولسا ئىسرائىلىيەنى قوللايدىغان بايانات ئېلان قىلدى. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئوستىن گېرالد ئېر فورد ناملىق ئاۋىياماتقا زەربە بېرىش گۇرۇپپىسىنىڭ شەرقىي ئوتتۇرا دېڭىزغا قاراپ يولغا چىقىدىغانلىقىنى ئېلان قىلدى.